ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ وے آیاں دیاں لکھ خوشیاں، وے آیاں دیاں لکھ خوشیاں، ٹر جاندے او غم لا کے۔ او ماہیا کشمیر دیا، ٹر جاندے او غم لا کے۔ ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو۔ ساڈا جوگی۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہسو۔ دوستو، اج ایک بار پھر میں تساں نی خدمت چ حاضر ہاں، ایک نئی جگہ، ایک نئی ویڈیو، ایک نئی ڈرون ویڈیو کی تساں نی خدمت چ حاضر ہاں۔ اج جیڑی ویڈیو ہوسی ہے، او بیسیکلی ایک نیا علاقہ ہوسی ہے، اے علاقہ اساں پہلو کدے نہ تکیا ہوسی ہے۔ تو جیڑی ڈرون فوٹیج ہے، اے وی کافی ٹائم سوں بعد اساں بنائی رہے ہیں۔ باقی اگر جیسے تساں ویڈیو تکی رہے سو، او ولاگ ہونے سن، نارمل ویڈیو ہونی سن۔ اج جیڑا علاقہ ہے، او ہے رجوہا۔ تے رجوہا سوں اگر تساں اگے اچھو تھوڑا جا، تے اے جیڑی اس نا علاقہ ہے نا، رجوہا میرا ہے۔ تے اج اساں دیسی لوکاں نے علاقے چ آئے ہاں، تے اگر تساں اس نے ارد گرد تکو تے پہاڑاں وچ علاقہ موجود ہے، ایک ویلی نما علاقہ ہے۔ تے اتھے تساں تکسو تے تساں کی پوری ولیج لائف لبسی ہے، منجھاں، ڈنگر، اے میرے جیڑے نا، کیسی آنے فصلاں نال بھرے ہوئے۔ تے اگر پچھے تساں تکو، تساں اتھے اگر تکسو اس دروازے پر دیسی لوکاں نا دیسی دروازہ تے دیسی کنڈی لگی ہوئی ہے، تساں تکی سکنے ہو۔ تے نال رسی بدھی ہوئی ہے، مطلب دیسی کنڈی دیسی طریقے نال بند ہے۔ نال اگر اس طرح تساں تکو تو تساں کی دیسی سیکیورٹی وی نظر آئی رہی ہوسی ہے، اتھا سیکیورٹی بیٹھی ہوئی ہے، اتھوں کوئی بندہ اندر نہیں اچھن دینی ہے، غیر ضروری بندہ اتھوں اندر نہیں اچھی سکنا۔ اگر کوئی ایسی وی ہے نا، تے انہاں پچھی تے ہی ایسی ہے، تے اگر کوئی آئی وی گیا نا، تو اسی ڈنگ ضرور مارسن، اس تو اندر نہیں اچھن دینی ہے۔ باقی اگر کوئی ڈنگر شنگر وی اتھوں اندر ایسی ہے نا، اسی وی ڈنگ ضرور مارسن ہے۔ تے ہن ناں کونی بایا تساں؟ سیکیورٹی نا ناں ہے تموڑیاں ڈنگی۔ اے ڈنگی مطلب ڈنگ لانیاں بغیر رہنیاں نہیں ہیں۔ جیڑا بندہ اتھوں لنگسی، اسی ڈنگ ضرور مارسن، بھویں اپنا ہے تے بھویں پرایا ہے۔ تاں ہن تساں جلو، اے اس تو پہلو ڈنگ پئی جائے ساں کہ تساں جلو رجے آ میرا نی ویڈیو چیک کرو۔ جوگیاں ملنگاں والا پھیرا، ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو، تے نظراں ملایا وی کرو۔ او ماہیا کشمیر دیا، رنگ کیتا بنگلے نوں۔ او ماہیا کشمیر دیا، رنگ کیتا بنگلے نوں۔ وے نہ دکھیا پوئے، وے نہ دکھیا پوئے، نہ کریے اگلے نوں۔ او ماہیا کشمیر دیا، نہ کریے اگلے نوں۔ ساڈے باغاں وچ چگدی ہرنی، تے ہرنی دے گل ٹلیاں۔ آ کے مل جاؤ سانوں دل جانیاں، آ کے مل جاؤ سانوں دل جانیاں۔ میں راواں مل کھلیاں، میں راواں مل کھلیاں۔ ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پیچے نی۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پیچے نی۔ او کملا نہ بن ماہیا، او کملا نہ بن ماہیا، کسے سجن وی ویچے نی۔ او ماہیا کشمیر دیا، کسے سجن وی ویچے نی۔ ساڈے باغاں وچ پھل نے گلابی، تے پھلاں تے تریل ہووے۔ ہووے چودھویں چن دی رات، ہووے چودھویں چن دی رات، تے جدوں ساڈا میل ہووے، تے جدوں ساڈا میل ہووے۔ سو جی راج صاحب، اس علاقے نے بارے وچ۔ رجوہا نے بارے؟ رجوہا۔ بہت ہی خوبصورت علاقہ ہے، قدرتی حسن نال مالا مال ہے۔ ٹھیک ہے۔ باقی اتھا چشمے وغیرہ تے تکے اج۔ تکے پائی اور چٹسن وی نے پچھوں، ذرا سائیڈاں نال ہوئی۔ کھلی ہے، اتنی کھلی بنتی ہے کہ اتھوں ترے چار موٹر سائیکل کٹھے لنگھی سکنے ہیں۔ اچھا۔ جی، روڈاں نظام بالکل صحیح ہے اس ایریے، ہے کہ تھوڑا ادھر مین روڈ جیہڑی ہے تھوڑی خراب ہے۔ چلو فیر جلاں فیر اگے۔ تساں چلاسو موٹر سائیکل یا میں چلاں؟ چلائی کنے دوئے۔ چل میں ہی چلائی کنا۔ او ماہیا کشمیر دیا، کوئی مسراں نو مسر لگے۔ او ماہیا کشمیر دیا، کوئی مسراں نو مسر لگے۔ وے سجناں نو راضی رکھیے، سجناں نو راضی رکھیے، بھاویں آپ نو کسر لگے۔ او ماہیا کشمیر دیا، بھاویں آپ نو کسر لگے۔ ساڈے باغاں وچ پینگاں نے پئیاں تے آ رل چاڑھ لئیے۔ ساڈی نازک ملوک جئی جندڑی، ساڈی نازک ملوک جئی جندڑی، نہ وکھ رکھ ساڑ لئیے، نہ وکھ رکھ ساڑ لئیے۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ سواگے دی۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ سواگے دی۔ وے لے چل وطناں تے، وے لے چل وطناں تے، میں وطن تواڈے دی۔ او ماہیا کشمیر دیا، میں وطن تواڈے دی۔ ساڈے باغاں وچ اڈدے مور تے عجب بہاراں نے۔ اک تیرے باجوں سوہنیا سجنا، اک تیرے باجوں سوہنیا سجنا، وے درد ہزاراں نے، وے درد ہزاراں نے، وے درد ہزاراں نے۔ جی، میں طاہر نیئر، آپ لوگوں کی محبتوں کا بہت شکریہ۔ جی ماڑے دوستو، تساں تکی سو فوٹیج، ڈرون فوٹیج رجوہا میراں نی، تساں تکیا ہوسی ہے جا علاقہ ہے، اسی گھر تو تھوڑے ہے، پر قدرتی حسن جڑا ہے وہ زیادہ ہے۔ ہر طرف تساں کی سبزہ ہی سبزہ نظر آئی رہیا ہوسی ہے۔ یقیناً تساں فوٹیج جڑی ہے وہ پسند کیتی ہوسی ہے، تے تساں نی خدمت اسے طرح نئی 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 ویڈیو گھنی تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔